سلامنا أخذكم يكون قدوسان كما يكنيهم كاب እግዚአብሔር አቦናን ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምና أخذكم ይኹን ታሻይ ክፋል መጽናዕቲ መጽሐፍ ኤፌሶን ክንቀጽልና ኣብናይሎሚ ክፍል መጽናዕትና ድማ እንሪኦ ኤፌሶን ምዕራፍ 4 ካብ ፍቅዲ 17 ክሳብ 32 ዘሎ ክፍሊ ከውን እዩ ከም ተኹል ግዜ ንገብሮ ለሞን ሃቢርና ብምባብ ነዚ ክፍሊ እዚ ክንጅምር ንኹላትኩም ብፍቅር ኣምላኽ ይእድም بسم قويتا يسوس كم ببويه فقدي أسرت شوعات مبارسي كم تأحزاب ناي كنتو حساباتهم زملالسو كيت ملالسو الزئبل بقويتاون امسكر اللهو نساتهم بسري ترلبهم بسرت أباتاتهم زلودن قرنان عمروهم سلميتو كابيوت أملاخ الرهيقهم دنزوزات كوينومون بس السعر خسات زبلة نمقبار ناب إبدان تلقو نسخاتكم جنا نكريستوس كم زجيركم أي تمهركم مون تحكي أبي يسوس كم زلا سميهم أبو تمهركم من تخوينكم سي نتقدم تملالسكم لو بتمنيت سحتت زتف أرجيت سبك أنتيتكم بتناي أمرهم منفس كتحدثوا مو اتبناي حكي صدق إن قدسنان بملك أملاح تفتر حدش سب لباسو سلازخا نحسوت نيوبلو أكل حددنا مو نفس وكف مسبس أيو حقي تزاربو كوريو حقيات كا ايتغبرو ابتغرهم صحاي ايتقربكم ندابلوس كا سفرا ايتحبو اتسرقه نتسؤون زماقلو ما انت خلوس صبقنا غبردا بأداو يصارن بردغيمسي ايسرا اتنسماعتون برخت زخون نمهناص زدلي سناي زبل زربادا تزاربو مبر زيتكم زرباس كابافكم أيوة نتن مالت مدحان تحتمكم له نعم لغ منفس قدوس أيتوهيو بزلو مريرن ندرن كران تأتأن صرفن مش كله كفاءات زبل خباكاتكم يرها بناغه كم تأملخ بكريستوس يقرأ زبدلكم نحاددكم تلاواحتن تدناقزتن كوينكم يقرأ تباحالو يبلنا زيابير أملخ زتمسكنا يخون أبز حلفة دقاقمنا كم زتقصنا يو إفيسون مراف حدك ساب سلسة زلو أملاخ بكريستوس يسوس زقابرلنا نقريو أولوس زرزيرو زمهرنا مزرينا كم مراف 4 كساب مراف شدوش تزلو دما كان ملالسو زقبا هيوت يو زقلت قلنا سلزي أبز كفلزي أبز حلفة سمون كم زرعنا يو إفيسون مراف 4 كاب حدك ساب سرت شدوش تابزلو كفلي بكريستوس يسوس حدينا نقرقن بحبرة دما كان ملالسنا تحبرت بما أسر سلام جيرنا كنحلو كم زقباء بزعبا حبرت يو أبز حلفة زرعنا يو لو مدما وسيغنا أبز نريو حدش هيوت بكريستوس يسوس زلونا حدش هيوت كما جيرنا كنملالس كما جيرنا نبر كم زقباءنا نزي هيوت يو زنقرنا ويدما زرينا بأولوس بسلسة مقيلنا نزي كفلزي كنريو كنفتنينا كاب فقدي 17 كساب 19 زلو ناي أحزاب هيوت ويدما ناي أحزاب نابراي زرينا كاب فقدي إسرا كساب إسرا 4 دما كريستيانات تفليه هيوت تفليه مملس كم زلنا إذا دما بمنتاي مغنيات كم زغنا يقلصلنا كاب إسران حموشتن كساب 30 كلتن زلو دما حموشته كنا رقم زقبانا حاتياتيو زقلصلنا امبار كاب 17 كساب 19 زلو كفلي كنجمر كلنا ناي احزاب هيوت ويدما ناي قدم هيوتنا نابرانا مالتيو باولوس اب افيسون دغاغيمو بزعبا زحلفه هيوتنا زحلفه زنبره قدم كريستوس يسوس مركابنا كابي كمز مصانا انتي كمز نبرنا بتدغاغامي اناغلصه انازخاخره يو باولوس دصحف نابنت توسيدنا اب مقراف 2 كاب قصر حدا كساب 3 كمون دما قصر 10 حدن قصر 10 تغلتن ابز كلته كفلتات باولوس قدم كريستوس يسوس ناي زنبرنا هيوت كما عينت مللس كم زنبرنا ندهريت ملس ابيلو اريونا غليصلنا يو نابتي زرخبنا يو برخت نابتي حج بكريستوس يسوس اذ تقبلنا يو صقا زمصانا قصر 10 حدن قصر 10 تغلتن افيسون مراف 2 كود خلو ذكروا بزبليو بزي كدان كم زنبركم ذكروا كاب أملاخ تفليهم كاب تسفى إسرائيل تفليهم ريحكم روغات كم زنبركم ذكروا النابلة الناس زخاخرة يزو صحيف أبزن كفلتاتون أبزن قزرتات كاب 10 شعات كساب 10 شعات
እዞም ዝጽሕፈሎም ዘሎ ሰብ ኤፌሶን ኣሕዛብ ስለ ዝነበሩ ናይ ኣሕዛብ ህይወት እዩ ዝገልጽ ዘሎ ስለዚ ከመይ ከም ዝነበሩ ወይ ድማ ብዘይ ክርስቶስ እንተ ዝኾኑስ እንታይ ከም ዝመስል ህይወቶም እዩ ዘርኢ ማለት እዩ ንኣና እውን ኣብ ቁጥሪ 17 ከምዚ ይብለና እምበኣርሲ ከምቲ ኣሕዛብ ብናይ ከንቱ ሓሳቦም ዝመላለስዎ ከይትመላለሱ እዝብለኩም ብጎይታውን እምስክር ኣለኹ ይብል እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ካብ ምዕራፍ 4 ከምዚ አንቶ ይዝበልናዮ ጳውሎስ ክርስቲያናት ክንመላለሶ ዝግባእ ዓይነት ህይወት እዩ ዝገልጸልና ወይ ድማ ዘሪኤና ኣብዘን ምዕራፋት እዚአን ነዝና ገለጸልና ኸይድ ከሎ ኣብዚ ቦታ ዝግን እንታይ ይብለና ኣሎ ናይ ኣሕዛብ ምልልስ ወይ ድማ ምልልስ ማለት ናብራ ማለት እዩ ናይ ኣሕዛብ ናብራ ከመይ ከም ዝኾነ ይነግረና ንሳቶም ክነብሩ ከለው ብናይ ከንቱ ሓሳባቶም እዮም ዝመላለሱ ይብለና ቁጥር 19 ነጢርና እንደህርኬና ድማ ድንዙዛት ኮይኖም ብስስዕ ርክሰት ዘበለ ንምግባር ናብ እብዳን ተለቁ ይብለና እዚ ብናይ ከንቱ ሓሳባቶም ዝመላለስዎ ወይ ድማ ዝነብሩሉ ዘለው ኣምላኹን ብስስዕ ርክሰት ዘበለ ንምግባር ናብ እብዳን ዝለቀቆም ምኽንያት እንታይ እዩ እንደሪልና ኣብ ቁጥር 18 ነትመልስ ንረኽቦ ንሳቶም ይብለና ብሰሪ ትርልቦ ብሰሪ ተኣባታቶም ዘሎ ድንቁርና ኣእምሮኦም ጸልሚቱ ካብ ህይወት ኣምላኽ ርሂቆም ይብለና ሕጂ ሰብ ካብ ህይወት ኣምላኽ ድርህቕ ኣሕዛብ ኮይኑ ስለ ዝተወልደደ ይኮነስ ነቲ ወንጌል ወይ ድማ ብክርስቶስ ኢየሱስ ዝተገብረሉ ነገር ዘይምርድኡ ወይ ድማ ዘይምቕባሉ ትሪ ልቢ ምዃኑ ይነግረና ማለት እዩ ስለዚ እዚ ህይወት እዚ ናይ ከንቱ መምልላስ ወይ ድማ ካብ ኣምላኽ ርሂቅካ ናይ እብዳን ዓይነት ናብራ ዝተለቀ ህይወት ምኽንያቱ እንታይ እዩ ምንጩ እንታይ እዩ እንደሪልና ትሪ ልቢ ቁጥር 18 ኣብ ሮሜን ኤፌሶንን ብዙሕ ዘመሳሰሎም ነገራት ኣሎ ኣብ ክልቲኡ መልእኽታት ዘሎ ሓሳብ ማለት እዩ እዚ ኣብዘን ሰለስተ ቁጥርታት ኤፌሶን ምዕራፍ 4 ካብ 17 18 19 ዝተነግረና ግፍሕ ብዝበለ ድማ ኣብ ሮሜ ምዕራፍ 1 ካብ ቁጥር 18 ክሳብ 32 ንረኽቦ ኢና ብተመሳሳሊ መንገዲ ኣብ ሮሜ ኣምላኽ ዘይንቡር ክነብሩ ንህሱር ኣእምሮ ንርኽሰት ኣህሊፉ ከም ዝሃቦም ይነግረና ማለት እዩ ስለዚ ናይ ኣሕዛብ ናብራ ከመዩ እንደህሪልና ናይ ኣሕዛብ ናብራ ብናይ ከንቱ ሓሳባቶም ዝመላለሱ ኣእምሮም ጸልሚቱ ደንቂሩ ብርክሰት ዘበለ ንምግባር ናብ ንእብዳን ብተለቀ ህይወት እዩ እዚ ድማ እቲ ምኽንያቱ ብሰንኪ እቲ ትርልብ ምዃኑ ይገልጸልና ማለት እዩ ካብ ቁጥር 10 ጀሚሩ ግና ኣብ ቁጥር 10 ክርስቲያናዊ ናብራ ከመይ ከም ዝኾነ ወይ ድማ ካብ ኣሕዛብ ዝተፈልየ ምምልላስ ከም ዘሎና ወይ ክህልወና ከም ዝግባእ ዝረዳእሉ እዩ ክጅምር ከሎ እቲ ቀዳማይ ምኽንያት ካብ ኣሕዛብ ዝተፈልየ ህይወት ዝተፈልየ ምምልላስ ዝተፈልየ ናብራ ክህልወና ዝገብሮ ቀዳማይ ምኽንያት ኣብ ቁጥር 10 ክነግረና ከሎ ንስኻትኩም ግና ንክርስቶስ ከምዚ ጌርኩም ኣይተመሃርኩምዎን እጂ ብዛዕባ ክርስቶስ ኣይተመሃርኩምን ኣይኮነን ድብለና ዘሎ ንክርስቶስ ከምዚ ጌርኩም ኣይተመሃርኩምዎን ክርስቶስ ባዕሉ ትምህርቲ ማለት እዩ ክርስቶስ ባዕሉ ናይቲ ንመሃሮ ኮንቴንት እዩ ስለዚ ክርስቲያን ንክርስቶስ ይፈልጦ እዩ ንክርስቶስ ድማ ተማሂርዎ እዩ ስለዚ ከምቶም ኣሕዛብ ዝመላለስዎ ብናይ ከንቱ ሓሳባቶም ካብ ኣምላኽ ተፈልዮም ዝመላለስዎ ዓይነት ህይወት ዝመላለስዎ ዓይነት ምልልስ ክርስቲያን አይመላለስን ምኽንያቱ ድማ ንክርስቶስ ስለዝፈለጠ ንክርስቶስ ስለዝተማሃረ ካብ ክርስቶስ ስለዝተማሃረ ኣብ ቁጥር 21 ድማ እቲ ሓቂ ኣብ ኢየሱስ ከም ዘላ ሰሚዕኹም ይብሎ ኣብኡ ድማ ተማሂርኩም እንትኾንኩም ስለዚ ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተማሃርና ንኢየሱስ ዝሰማዕና ልብና ህይወትና ዝተቀየረ ሰባት ስለዝኾንና ከምቶም ናይ ኣሕዛብ ናይ ከንቱ ዓይነት ምምልላስ ናይ ከንቱ ዓይነት ናብራን ህይወትን ክንነብር ከም ዘይንኽእል ይነግረና ክርስትና ንክርስቶስ ኢየሱስ ምፍላጥ እዩ
نقودما إننا فلتنا نتفلتنا ويدما حبرتنا إننا زايدة دما إننا وسخ يغيد مالتي سلازي اتهيوت ازيو نكريستوس يسوس مفلات نكريستوس يسوس دما فلت كايو نقولنا تمهاركا نقولنا مسلكا نسو هيوتكا إننا غيرو هيوتنا إننا لوطو إنغدو قوزو هيوت سلازغونا كمتومنا يا حزابا يكونن نابرانا كمتوم أبدق زلو أيكونن مللسنا يبلنا اللو እግዚአብሔር አምላክ ዘተመስገነ ይሁን አብ ቁጥሪ እስራን ክልተን ከሳብ እስራን አርባዕተን ዘሎ ድማ ነቲ ቀደም ተመላለስኩም ሙሉ ትምኒት ትሕተት ዝጠፍአ አረጊት ሰብ ቀንጤትኩም ይብለና በትናይ አምላክ መንፈስ ክትሕደሱሞ እቲ ብናይ ሐቂ ጽድቅን ቅድስና በመልክ አምላክ ተፈጥረ ሐድሽ ሰብ ልበሱ ክልተ ነገራት ይዛረባሉ አብዚ መጀመሪያ ነገር እቲ ናይ ቀደም ሰብ ቀንጥጥዎ ይብለና نتي حجبنا حقي صدقن قدسنا بملك املاح اتفطر حدش سبدما لبسو نتناي قدم قنططو واوصو نتحدش سبدما لبسو ويبلنا እግዚአብሔር አምላክ ዘተመስገነ ይሁን አብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 10 ተሐደ ዘሎና ያላዛር ታሪክ ነዛ ሐሳብ ዚ ይብርሃልና አላዛር ምስሞተ 4 መዓልቲ አብ መቃብር ምስገበረ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መጽዩ ጎይታ ሾኡ ከመቃብር አልዓዛር ነአ ተንስ ኢሉ ጸዊኡ አተንሲኡ አልዓዛር ተንሲኡ ምስመጸግና ጨርቅ ተገዲኑ ነይሩ ተጠምጢምዎ ነይሩ አብ ልዕልዩ ስለዚህ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይኺድ ህደግዎ ፍትሕዎ ኢሉ ነቲ ጨርቅ ድማ ካብ ልዕልዩ ከልዕልዎ ክቅንጥጥዎ መታን አዚዝዎ አልዓዛር በቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝጸውኦ ምጽዋ በቲ ዘሓቦ ቃል ካብ ሙታን ተንሲኡ ነገር ግን ተጠምጢምዎ ዝነበረ ጨርቅ ግን ክፍታሕ ኣብ ልዕልዩ ዝነበረ ጨርቂ እቲ ናይ ሙት ጨርቅ ግን እቲ ናይ ሬሳ መጠምጠምያ ግን ካብ ልዕልዩ ግን ክቅንጠጥ ነይርዎ ንህናውን በተመሳሳሊ ኣብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክንመጽእ ከለና ውሽጥና ሕጂ ሓድሽ ሰብ ተፈጢሩሎ ድሂና ኣለና ሓድሽ ናይ ትንሳኤ ህይወት ተቀቢልና ኣለና ነገር ግን እቲ አረጊት መንነት እቲ አረጊት አተሐሳሰባ ክንቅንጥጦ ይግባአና ስለዚህ ኣብዚ ክፍል እዚ ነቲ አረጊት ሰብ ቀንጥጥዎ ይብለና ነቲ ሐቅ ግና ጽድቅን ቅድስናን በመልክ አምላክ እተፈጥራ ሐድሽ ሰብ ግና ልበስዎ ይብለና አማኸል ኣብ ቁጥር 13 ዘላ ድማ እዚ በአእምሮ መንፈስ ክትሕደሱ ይዝብለና ስለዚህ እዚ ዝኸውን ዘሎ በመንታዩ እንደህሪልና በመህዳስ ሐሳባትና ስለዚህ ሐሳባትና ክሕደስ ይዘለዎ حساباتنا أننا تحدث حساباتنا أننا تلوت نتحدش مننت زرد عينت حساب أمره كن حز كهل والنايو زجبا زي أبير أملاخ زتمسجنا يغن نتحدش سب زردو نتحدش سبون كردو زخيل زتلوت زتحدث أمره سلازغنا كريستنا كجمر كله نبعلون دهنت بنسها يزجمر نسها مالت دما هذا بتزجبرنا يوم التعاسي وتخلى دما ناي أمره ملوات ناي التحساسبة مغيار ስለዚህ ክርስትናና በመለዋት አተሐሳስባ በመለዋት አእምሮ በመህዳስ ይዝጀምር ከሙና በልና ድማ እናቀጽልና ኢና ንኸይድ ስለዚህ ኣብዚ ክፍል እዚ አታረጊት ቀንጥጥዎ አታሐድሽ ድማ ልበሱ ወይብለና እዚ ድማ በአተሐሳስባ መህዳስ በመለዋት እዩ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ሳልሳይ ድማ ካብ ቁጥር 25 ክሳብ 32 ኣብዘሎ 5 ኃጢያት አምጽዩ ነዘን 5 ኃጢያት ካብ ህይወትና كنرهقهم كم زجبأنا ينقرنا زن حمشت حتيات دما النازرزرلنا خير كله نحمشت يوم زم مساسلهم ثلاث حسابات هلو قدام أي نجر حمشتيو حتيات مسبات نزل لنا ركب ويدما زمدنا relationshipنا زبلاشوية كل أي دما زم حمشت كوجدو زلوهم حتيات ينقرنا بأنت أرود ما كن الله مدوم زجبأنا ويدما خنجبرم زجبأنا تتككلين يعني قرد ما ينقرنا بسال سيد رجال ما نزل كنوا قدوم زجبأ حموش تحتيات كنقرنا خلو بقتتا ويدما بتزواري من قدي اتمغنيات دما ينقرنا نمنتاي كنوا قدوم نمنتاي كابيوتنا كنرحقهم كم زجبأنا مغنياتات النحابيو ززنا بأولوس مالت يجزيابير مسكت حراي هجي حموشتي ببترا كنريو متان قداماي حصوتيو عب قطري اسران حموشتن سلازي خا نحصوت نيو بلو اكال حدا دينامو نفس وكف مسبصايو حقي تزاربو يبلنا
حسوت ناي سيطان بحريو أب يوحنس وانجيل مراف شمونت قطري 44 حقي أبو سلازي البو أب حقي أيسأنأن حسوت كزارب كله كابرؤسو يززارب حساوي مو نحسوتون أبوآ يبلنا حسوت كاب سيطان يتوليدا ناتو بحري نابسبون مجمريا غزي مسمص ابز فطرت مراف سلسته እግዚአብሔር ነትዛዘዞም ትእዛዝ ካብዝ ፍረዚ ዝበልአኹሙሉ ማዓልቲ ዝበልአኻሉ ማዓልቲ ሞት ክትመውት ኢኻ ኢልዎ ናብ ሄዋን መጽኡ ግን ካብዝ ፍረዚ እንተ በልአኹምሲ ሞት ኣይክትሞቱን ኢኹም ብዝብል በቀጥታ ነትና እግዚአብሔር ቃል ዝጻረር ሐሶትዩ ንሰባት ነጊርዎም ናብ ውድቀት ዘምጾም ስለዚ እዚ ሐሶት ናይ ሰይጣን ባህሪው ማለት እግዚአብሔር ይመስገን አቤተ ክርስቲያኑን ለመጀመሪያ ጊዜ ፍርድ መጽኡ ዘተቀልጹ ሐናንያን ሰጲራን አብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 5 መሬቶም ሸይጦም ፍርቅ ገንዘቦም አትሪፎም ንጴጥሮስ መጽዮም ሐስዮም ጴጥሮስ ድማ ንኽልትዮም ከነግሮም ከሎና ሐናንያን ሰጲራን ንአምላኽ እምበር ንሰብ ከም ዘይሐሰው ነጊርዎም ክልትዮም ድማ በሞት ከም ተቀጹ መጽሐፍ ቅዱስ ይነግረና ማለት እዩ ስለዚህ ሐሶት ካብ ሰይጣን እዩ ናይ ሰይጣን ድማ ባህሪው ምኽንያት ድማ ኣለዎ ሐሶት ኣይትዛረቡ ክብለና ከሎ ምኽንያቱ አካል ሓድሕድ ኢና አካል ሓድሕድ ስለዝኾና ሐሶት ኣይትዛረቡ በአንጻሩ ግን እንታይ ግበሩ ይዝብለና ሓቂ ንሓድድኩም ተዛረቡ ነፍስ ወከፍ ምስ ብጻዩ ሓቂ ይዛረብ አካል ሓድሕድ ስለዝኾና ሓደ ስጋ ስለዝኾና አእምሮና ነዚ ኢድና ናብ ሓዊ እቶ ኢሉስ ምንም አይገብረካን ኢሉ አይሕሶን ሓደ አካል ስለዝኾና እቲ ናይ ኢድ መጉዳእቲ ናይ ኢድ ክነድድ ከሎስ ንሁሉ አካል አፌክት ስለዝገብሮ ስለዚ ብናይ ገዛእ ርስና ድሌታትን ኢንቴንሽናት ብናይ ገዛእ ርስና ጠቅምታት ንሓውና ክንሕሶ ከም ዘይግባእ እዩ ዝነግረና ኣብዚ ክፍል ዝረዳእና ማለት ስለዚ ንሓድና ክንገብሮ ዝግባእ ነገር ሓቂው ሕብረት ውን ብምትእምማን እዩ ዝምስረት እቲ ምትእምማን ድማ ኣብ ሓቂው ዝጸንዕ ወይ ድማ ኣብ ሓቂው እናተሓንጸ ዝኸይድ ስለዚ ኣይተሐሱ ተቀዳሚት እዚያ ንሓቂ ንሐሶት ካብ ኣወግድዎ ንዮበልዎ ታይዳ አግበሩ ሓቂ ተዘራረቡ ሐሶት ንዮበልዎ ሓቂ ተዘራረቡ ተቀዳሚት ትእዛዝ ካላይ ኩራ ወይ ድማ ኣብ ሓድሽ ትርጉም ቁጣ ይብሎ ማለት እዩ ኮርዩ ይብል ኃጢአት ከአ አይትግበሩ ኣብቲ ኩራኹም ፀሐይ አይትረብኩም ነዳቢሎስ ከአ ስፍራ አይተሐቡ ስለዚህ ኣብዚ ክፍል ዝድማ ዝብለና ነገር እንታይ እንድህርልና ሰባት ስለዝኾና ክንኩሪና ምቁራይ በገዛ እርሱ ኃጢአት አይኮነን ምቁጣ በገዛ እርሱ ኃጢአት አይኮነን አምላኹን ይቁጣ አምላኹን ይኩሪ አብ ዘዳግም ምዕራፍ 9 ንአምላኽ ድማ ከም ዘኾረይዎ ይነግረና ወይ ከም ዘቆጥዎ ይነግረና ኣብቲ ሕማቅ ዝኾነ ነገራት ዘይ አምላኻዊ ነገራት ክግበር ከሎ ክንቁጣ ክንኩሪ ይግባአና ነገር ግን አምላኽ ስለዘይኮንና ንሕና እቲ ቁጣና ወይ ድማ ኩራና مستناتنا سلفش دخونا ديزايرات كعوس سلازخ الدما كنتنكر يقبعنا سلازي كالتفي له دما أب أنكلو سلست مغنياتات يبونا بقطعة نويه كين خيد كين سأن متى حدش ترقم كم زيادة بلا كتقطو خلهم أب حاتقات كي تبصحو تتأنكروا يبا لذي كتقطو كلهم أوكي كنقطع إنا مالتيو expected you نجرجنا بحاتقات كين بتصح متان limit درت كنجبرلو كم زقبأنا ينجرنا مالتيو بتناي قدم ترجم دما سلسة نجارات يلونال حاتيات أي تجبروا يبلنا أبكرهم صحاي أي إربكم يبلنا نديابلوس كا سفرة أي تحابو ويبل لذي تقطو كوريو نجرجن أبكرهم صحاي أي إرب انتي مالتيو مساخاتكم أي حدر نوه أي توصدوه ديابلوس دما يبلنا سفرة أي تحابوه لذي أبتغرة أبتمقطع حرسق إلا عند حركات إلنا سق إلا عند حركيرنا أبتزغرنا له نجر أبتزتقطعنا له نجر ديابلوس الدل كركب كم زغل سفرة كركب كم زغل لذي نتفقت نسو كتكمل له خم زغل جالسو سفرة أي تحابوه زبل مغنيات دما يهبنا سالس هاي دما سركي
اتزسرق نتزسؤون زماقلو من انتخلوس صبقنا جبر دعا بأداوي صارمبر دجيمسي أي تسرق تبل كابتن عصرت تزازات حنتيا سلازي أي تسرق دما يبلنا ويدما سرقي كانوا وقدوا دما كم زقبانا ينقرنا مالتي بسال سي درجة سرقي بحري سيطانيو كم حاسوت يوحنس وانجيل مراف أسرت قدر أسرت سراقي بجكا سرق أنك حردن كتف انيلو أي مجسئنيو أنا قنا هيوت مسترفو من انتي كرغبائي زمس أخوي بلنا سلازي الزون بحر ناي سيطان بحر ناي تكفو سلازي خونا كابانا كوجد يزلو مالتي እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ምስራቅ አይገባኒው ንስርቂ አወግድዎ ጥራይ ድማ ዘይኮነስ ነትሱኡን ዘማቅሎ ምእንቲ ክሕሉስ በእዳው ጽቡቅ እና ገበረ ይጽአር ይብሎ ማለት እዩ ምስራቅ ነተዘይግባአካ ካብ ካልሰብ ሙሳድ አብዝግና ቶታሊ አንጻሩ ብዙሆነ እንታይ ይብለና ሰሪሁ ኸማል በእዳው ጽኢሩ ኸማል ነተዘይግባኦ የማቅሎ ይሐቦ መሃብ ድማ እዚ አንጻሪው ናትካዩ ነተትህቦ ዘለኻ ዝግባኦ አይኮነን መሃብ ነገር ግን ሐቦ ስለዚህ አባይ ድማ እትንሰማቱ ንበረኸት ዝኸውን ንምህናጽ ዘድሊ ሰናይ ዘበለ ዘረባ ተዛረቡንበር ዘይጠቅም ዘረባ ስካብ አፍኩም አይውጻ ይበል ዘይጠቅም ዘረባ ብዙህ ጥፍአት ከምጽእ ይኽእል እዩ ካብ አንደበትና ዝወጽእ ቃል ኃይሊ ከምዘለዎ ብዙህ ጥፍአት ከምጽእ ከምዘኽእል ብገፊሁ ያዕቆብ ምዕራፍ 3 ተጻሒፉልና ኣሎ አብኸና ክነንበብ ኢንከሬጅ ገብረኩም ስለዚህ ካብ አፍና ዝወጽእ ቃል ክንጥንቀቀሉ ከምዝግባአና ዘይጠቅም ዘረባ ድማ ካብ ህይወትና ከናርህቆ ከምዝግባአና እዩ ዝነግረና ማለት እዩ ስለዚህ ዘይጠቅም ዘረባ ድማ አይተዛረብሞ ስቅበል ማለት ድማ ደይኮነስ ነተ አፍና ግን ነተ አንደበትና ግን ንጽቡቅ ክንጥቀመሉ ዝጠቅም ዘረባ ዘሐንጽ ንበረኸት ዝኸውን ንምህናጽ ዝኸውን ዘበለ ድማ ክንዛረብዩ ኢንከሬጅ ዝገብረና እምበር ስቅ አይኮነን ትመልሱ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ስለዚህ አብ ሓደ ዘይደሃነ ሰብ هذا بقولتها هذا السر نقولتها نكريستوس يسوع مس فلتة نبدأنا مس متى expect نجبره إنا سنة زربا كزارب قدم قولتها يسوع كريستوس مركبنا أتي أف كمل أتلبي سلازغنا أتقاب لبنا منفس كردوس مساعته نقولتها نكريستوس يسوع مس فلتنا يسوع نبانا مساعته تأجم استقبلنا سنة زربا خن الزارب جدني رومي مراف سلسته قصر أسرت أربعة عفوم مرجمن مرقان ملؤي بلو هجي عفوم مرجمن مرقان ملؤي زي ناي أحزاب بحري مرجم ستملئي عفو دحرايقنا أمراف أسرت يسوع كريستوس قويتا غمزغونا كاموتات كمزتنسى أبلبنا مس عملناجن بأندبتنا دما قويتنتو كم نزارب ينقرنا مالتو سلازي هذا زي ده حنسب بلبو كفاءات مرجم زمل أيو نود ما ينتصوارق يزار هذا نقويتان كريستوس يسوع زفلت يسوع كريستوس نابلبو زعته مهدر منفس كدوز زغونا دما سناي زربا خزارة زحنت كزارة ويدما قولوسي مراف 4 كم زبلو زربانا بيشأو زتأمم كغون يجبا يسوع كريستوس قويتاي بس ما خنا قرنا خلو قطر 3 نتن ما قلت مدحان اتحاتم كملو ناي املاح منفس قدوس ايتغوهي وي بلنا ስለዚህ ካብዝ ክልተ ነገራት ከም ንርዶ ኣብ ቁጥር 17 ንዲያብሎስ ስፍራ አይተሃብ ወይሉና ኣብ ቁጥር 30 ድማ ንመንፈስ ቅዱስ አይተውጉሂ ወይሉና እተን ኩለና ኣብዚ ዝግለጽ ዘለዋ ምሰብ ዘለና ረከብ ኣብ ምድሪ ዝግበር ነገር እዛ ኣብ ምድሪ ዝግበር ምሰባት ንገብሮ ኢንተራክሽን ግን ምስቲ መንፈሳዊ ዓለም ከመይ ዝምድና ከም ዘለዎ እዩ ዝምህረና نسيطان الدل هاي تهبو لنا منفس دم ما يده يقوي سلازي تنقبرو نجارات تأمدر نقبرو نجارات نت مستسمعوي عالم درغبي وين نسيطان الدل يهب نسيطان الدل يهب نسيطان سفرة يهب نمنفس قدوس دم ما يقويه منفس قدوس نحاجوس منفس أبوشتنا حاجوس كبنا زتوهبنا منفسه ስለዚህ ግን ኃጢያት ክንገብር ከሎና ግን ክንብድል ከሎና ግን ይጉሂ ንሕና ወንድማ ንእሰር ማለት
نهناون دما نأسر اتخن رخبو زقبأنا ناي منفس قدوس حاقوس زبرخة زي انجوي كاين تكملو نخون مالتيو حموشاي دما مرارنت يبلو بزلو مرير ندرن كرة انت اتان صرفن مس كله كفات زبله خباخاتكم يرها حموشاي دما ابز قصر 30 حدن تتقسى مسبات كنباس كلنا زغونو نغراتيو نريوم نغونوم نغرات نريوم بحرياتيو مرير ندري مرت بيترنس يمهلونا كرة تاتا صرفي كفات زين كلن مسبات كنباس كلنا زمصو نغرات قطر 30 كلتن غنا بانصارو كنكونو زغبانا نغرات يزنغرنا غناخ كم تاملاح بكريستوس يقرز بللكم نحاددكم تلاواحتن تدناغصتن كوينكم يقرا تبحالو مصحف قدوس يقرا تبحالو كبلنا خلو بحدش كده كل جزء زمصالنا كم تاملاح بكريستوس يسوس يقرا زبللنا املاح بكريستوس يسوس يقرا سلا زبللنا نحنا دما نسبات كم نتزتقبلنا يصقا نخالوت دما كنا محلالف يغبانا يصقا كاب املاح نقبلو يو ناب غون دما كخيد كم زغبو مصحف قدوس ينغرنا يو سلازي نتستقبلنا يو نخالوت دما كنري ابي ماتيوس مراف 10 شمونت تي بزو زتحدقلو كيدو جن وحد ادان زنبرو وحد ادان زنبرو محداق زابي جن كما عينت مقصع تخم زمصو ينغرنا سلازي نتستقبلنا يو نحنا دما نخالوت كنحب ጸጋና በካሎት ከነማሐላለፍ ዩ ዝግባና እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን እግዚአብሔር ይባርኩም ኢሎም ማልተ መጽናዕትና አብዚ ወዲና ለና አብዚ ቀጽል ሰሙን ካምራፍ 5 ቁጥር 1 ጀሚሩ ዘለኹን ቀጽሊና እግዚአብሔር ይባርኩም ሰላም ቀኒዩ ሻሎም